والاريل ڪشمير ۾ ڀارتي فوج جي رياستي دهشتگردي جو انت نه اچي سگهيو آهي. اوهان کي ٻڌايون ته ظالم ڀارتي فوج وڌيڪ ٻه بيگناهه ڪشميري نوجوانن کي شهيد ڪري ڇڏيو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا والاريل ڪشمير ۾ ڀارتي فوج جي رياستي دهشتگردي جو انت نه اچي سگهيو آهي. اوهان کي ٻڌايون ته ظالم ڀارتي فوج وڌيڪ ٻه بيگناهه ڪشميري نوجوانن کي شهيد ڪري ڇڏيو آهي. خبر مان شيئر ڪيون پيا والاريل ڪشمير ۾ ڀارتي فوج جي رياستي دهشتگردي جو انت نه اچي سگهيو آهي، ظالم ڀارتي فوج وڌيڪ ٻه بيگناهه ڪشميري نوجوانن کي شهيد ڪري ڇڏيو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا والاريل ڪشمير ۾ ڀارتي فوج جي رياستي دهشتگردي جو انت نه اچي سگهيو آهي، اوهان کي ٻڌايون ته ظالم ڀارتي فوج وڌيڪ ٻه بيگناهه ڪشميري نوجوانن کي شهيد ڪري ڇڏيو آهي.